السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تحروا، کوشش بکنے، محنت بکنے، لیلۃ القدر، شوہاز بکنے، لیلۃ القدر شپا، عزت والائیں شپا، فی الوتر، تائیں شپانی توکا، من العشر الاواخر، دہیں روچاں آخری، من رمضان، ماہ رمضان۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم لیلۃ القدر شپ بارہ گوشگائیں کہ لیلۃ القدر بزاں یک شپے توکا خاص نہیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم گپا چی حدیثا چی ہم معلوم بی۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ رمضان آخری دہیں شپانی توکا لیلۃ القدر شوہاز بکنے۔ اور لیلۃ القدر پدا آخری دہیں شپانی توکا، تائیں شپانی توکا ایں۔ یعنی 21 توکا، 23 توکا، 25 توکا، و 27 توکا، و 29 توکا۔ ای روچاں، ای شپانی توکا لیلۃ القدر شوہاز بکنے۔ لیلۃ القدر یک عظمت والائیں، یک بلاہیں فضیلت والائیں شپے، اور ایشی نام ہمیں واسطہ ایر کنگ بیتا کہ لیلۃ القدر، لیل معنی شپ، القدر عزت والائیں۔ ای عزت والائیں شپے۔ ایشی معنی ایشیں کہ ای شپا ہر مردمے کہ عبادت بکاں، آئی ای عبادتا کہ آ عبادت کنت، آئی یک بلاہیں قدرے، بلاہیں یک عزتے، بلاہیں مرتبہ بی چی دگہ عام شپانی اور عام روچانی عبادتا چی۔ یک بلاہیں ثواب گپے، انسان کوشش بکن۔ اور ای حدیث چی معلوم بی کہ لیلۃ القدر ایکلا بعض مردم 27 شپ ننداں۔ ای ہم ای حدیث چی معلوم بی کہ ایوکا خاص 27 شپ نہیں۔ اگر 27 شپ خاص بہ بیتیں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم نگو کہ شپ ای تائیں شپاں اور دہیں شپانی آخری تائیں شپانی توکا شوہاز بکنتے۔ تو بعض روایت ہنچ مارا رساں کہ یعنی مردم ہمیں سمجھیت کہ 27 ایں، بلے یہ مخصوص نہیں۔ تو لہذا آخری دہیں شپانی توکا، تائیں شپانی توکا لیلۃ القدر مردم کوشش بکن، نبی صلی اللہ علیہ وسلم وت گوشگائیں۔ اور یہ لیلۃ القدر یک بلاہیں عظمت والائیں، فضیلت والائیں شپے کہ لیلۃ القدر خیر من الف شہر۔ یک شپے عبادت 1000 ماہ عبادت چی بہتریں۔ 1000 ماہ اگر مردم عبادت بکن اور لیلۃ القدر شپ توکا اگر تو انسان عبادت بکن، یکیں شپ توکا تو آ 1000 ماہ عبادت چی شرتریں۔ تو ہمیں وڑا اگر یک ماہ ای 1000 ماہ اگر ٹوٹل بکنیں اور بجنیں، حساب بکنیں، ای 83 سال اور 4 ماہ باں۔ 83 سال یک عمرے، یعنی انسانے۔ تو یکیں شپ عبادتا انسان اگر کاں، انسان آگاہ بی، قرآن وانی، تلاوت کاں، دعا کاں اور نماز وانی، ای عبادت کاں، تو نفل وانی، قرآن تلاوت کاں، دعا و ذکر اذکار کاں، تو ای شپ عبادت بزاں اگر 1000 ماہ عبادت، قرآن آئی گوشگائیں، 1000 ماہ عبادت، اگر ایشی تو سالانی حساب بجنے، 83 سال اور 4 ماہ۔ تو انسان بلاہیں فضیلت والائیں چیزے کہ انسان اے وڑیں وقتا وتی شپاں ضائع مکن۔ اور بعض مردم نندن شپاں نعت جناں، مسیتاں آگاہ باں، لازم نہیں کہ تو مسیتاں بنندے، لوگا ہم نشت کن مردم۔ و شریں نہ، وتی وقتا پہ نعت، پہ سرنا و چین چیزاں مگوازین، بلکہ پہ عبادت بگوازینتی، پہ تلاوت بگوازینتی، پہ دعا بگوازینتی، پہ نماز بگوازینتی۔ اللہ رب العالمین چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا لیلۃ القدر عبادت ہمیشہ نصیب بکن اور مارا شمارا توفیق بداں۔ آمین یا رب العالمین۔